اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم لكل نبي رفيق ورفيق لي في الجنة اسمان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. درشي صلى الله عليه وسلم. صدر محترم طویل بھی ہوتی ہے
السبب عندي في الزيادة من تصندوز كانوا زيادة تريد عنها مضمون اتنا طويل ہے کہ اس میں اگر مختصر تو مختصر بھی بیان کیتا جائے تو میں کم از کم اپنے فیصلہ باد کے چار جمعیاں کے اندر اس در احاطہ کرتا ان سمجھو کہ شہادت دے اس عنوان کی تفصیل تے میں عرض نہیں کر سکاں گا اس طرح گا کہ اس دے متن دیاں کچھ سرخیاں پر سامنے آ جائے درجہ رکھ دیا ترتی دے بھوٹے پانی نال پندن اسلام دا بھوٹا شہیدہ دے خون نال پندن ہے ترتی دیاں فصلہ پانی دے نال سرسبز و شاداب ہوندیاں جڑا ترتی تو نکلتا ہے اور اسلام دیاں فصلاں اس خون دے نال سرسبز و شاداب ہوندیاں جڑا انسان دے جسم چ نکل کے اسلام نو اس طرح مضبوط کر دیندا ہے کہ باطل دا پھر کوئی طوفان اسلام دے پتے نو بھی نقصان نہیں پہنچا سکتا اے متن دی پہلی سرخی صحابہ کرام تو حضور کے نیڑے لگ گئی اس واسطے سن صلی اللہ علیہ وسلم کہ صحابہ نہیں اللہ تعالیٰ آپ کہہ لائے کہ محبوبہ تیرے یارہ نال تے میں پہلے دن اس طرح من المومنین میں تیرے سجنا دا خود خریدار بن گیا سبحان اللہ سبحان بحث دی لوڑ نہیں جس مال دا خریدار رب ہوگے سبحان اللہ کو کوئی صوفی سبحان اللہ تو بغیر نہ بیٹھے جس مال دا گاہ رب ہوئے او مال ایداں دا نہیں ہو سکتا کہ اتوں کچھ اور ہوئے تو بچوں کچھ اور ہوئے بہت ٹھیک بہت ٹھیک